أرسط زينام جزيوم محدار تجراي أم ملاس تمزابلتي قدامنتي بكسرح تثبيت كم زجبرو تمزابلتي زوا معرب تجراي جليسوم بهرسب كنا معك هاب جزينا بجزيء قدرنا ثمنا منا يخيد كم زلوا تحبيرو رسالك أنا باباسات كاثوليكوي بيتكسيان روما بوب فرانسيس عم مبل 8 شو منتنا قدموا معارفهم سلام تنا هبلك ورات تملكتنا زينة ساعة عليه زلهم قريبا لكو حابن حلفهم بملكة قانقوا سلمون هايلو نكتكتاتلو بخبري عدم فلمام بعد تنسعي أبز خفقت أجمع خوينهم يحلفوا كم زلوا كابزوا بعمراب تجراي تمزابيلهم أب كتماكسوم زركبوا جنات جليسهم أبستفل عليه أبيات تمرتي تعاقبهم زركبوا تمزابلتي نزز جلسوا بمتحبار قدام ميديا مقبارة سناين أبوت أي حجر زركبوا تجارون إرتراويانن بسترخبة حجز أبستدالوا إنجدوت مسحيو نسبت في الصها مزجبة جر مسكال كيروس أبا كتم أخصم زركبوا تمزابلت معراب تجراي كمو جزء صريحهم زوال علو مرياتهم من تفليم نعمتات أبكين دان نانبرو نزخفاء حساب من مكران تساتيحهم كم زلون حزقنا بخصوصنا مربطهم كملسون يحتم مس عائلة صقمنا عنا نخورة زلنا بزو حساب كابية تسوي تفليو ننوينو زنورا لجزيو بزو حساب أم صقم زود غليو ولا دخل ولا استفليلو جزية زي تموتشينا يكوننا نخبر زلنا مساقمنا خوينا جن أملاخ كمتي نتم بساقم زنورو حزبي نابرهوا كاوسيول نابجنس زواورم لعناون كاب سدتن كاب كندان نابجزانا خزواورنا يبمال ناملاخنا عندنا لمن عينا زوجي زنيه بعل نخبر زلنا لما الناس اللي يحلفلنا لم إلنا لما نقول الناس اللي زي مدلي نحن ندليو كل نجار كم عراري تو أنت فتشيني تقول هذا كم عراري عدنا خملة عدنا تمرينا عدنا إذا جمر هنا يجمر وقتي ما ينقيبو تبع نفلك أو نقول عصاو شماله إذا عدنا تمرينا عدنا أزميرنا نقدر مريان نقدر دفتري نمحوري نحب زلو نقدر فلو جزية يفترلنا تخبر جزياوي منقسن حالفون فيدرال منقسو الفريتوريا استفرار معكال نزوزي زني هزبي حزبون أبزي عزقتن مكران كي يخرب قلطيفو ترداديو نفسي مربوطو ماليسو صريح كبلع كخيل مهنتي كل جزية كم أجندة وسيدو خسرح كم تعطو استخورو أعطو تكو زور وزنورو أطرح هذا أجندنا تمزاولتنا بوتا بملاسي تواهيل اللمو حزوون تسفاينا نقبر زلنا نقرقن بزح جزيه يزربو مو كاو تسفا زحالفه خالي مريت تبتبل نقر ناسعنا سلازخونا بمرحتنا ناي تسفا قال مقرات كيماتس حزوون تنكيركم كسرحمو قلتفكم نزهز بزي ناوحس مربتنا اختوصدنا مغلقتي كم حلالف يفتو نتنقدوت مساح زدالوا حلافي ميديان مقبارة سناين قدام سأقاي قبر سلاسي عبستفل علي حقرات وصا زركو تقارون إرتراويان بزلا أخوه لعلي حدنتو حدا مليون بر عبا كتم أخصم أبزر كباش الدشة ما أخلات معقوبة مزابلتي عبا سلاح لخان بيتنس أتخصمن انقدوت مساح كمز تقبرة يزارب كانتبا كتم أخصم أيتا تقواهيلو تمزابلتو وقنات وحسب زخون أقواب نامربتهم نكملسو بحدنت مكلاس أقداس إيبلو حبيرنا نزغونتاس ديك نعوت مساحاتكم كوينا نقورو بالسن تقادلن سلازلو قدمينا نهاتكم تسفا تيتتنقعي تيروروكم حزوون بتسفا حزوون بقالسنا بمربتنا خنملسلو نخد كنتات تماريحو مستودو ملكع سلاز مراح أوز خمزة وقت خوينا تسفا قدمينا خمزة حاسيبنا قدما نعون نخفلو واقع خنكفل كلنا دلوات كوينا نقورو قالسي بحوار كوينا نقدميت تنقسقس بحوار كوينا منتنا نكبرنا نحكينا تمزاولتنا نعم ربطهم كملص زقبر كالسي
بحوار تطو كنبلينا أبا كتم أخصم كابزوام عرب تقرايز تمزابلو لعلي 67 شح وغنات أب استفلالي عبيات تمرتي تعقبهم كمزلو نمفلات تخايلو أب هاجرات عربنا أوروبان زركبو تولرتي وردا أمبالاجة لعل 435 شح برواتساب مقبار نستقم وجنات إنجلوتن حجز جنزبن جيروم نبارنتن أب سعود عربية زخنات ولرتي وردا أمبالاجة بزتخ خبأو لعلي 149 شحبر أب طابع عطلان كتم عد شحن نزركبو خلت 219 صقومات انجدوت مساح تقايدوم بخال وجن اب استفلالو هاجرات وصا زركبو تولرتي بمخنيات بعال تنساي امباتاو هوسبيتال عدشو نزركبا حراساتن تهنص تحجن استات خلت 220 شح بر دغف ገንዘብ ጌሮም ከም ጸብጻብ ጉዳያት ኮሙኒኬሽን ወረዳ አምባላጀ ምእንተ ህዝቦም አካሎም ዝኸፈሉ ጀጋኑ ሰአን ሕክምናን ግቡእ ክንክንን ኣብ ሰቃይን መከራን ስለዝርከቡ ውጋት ተጋደልቲ ኣብ ምድጋፍ ሁሉ እጃሙ ክፍጽም ጻውዒት ቀሪቡ በምክንያት በዓል ትንሳኤ ዲያስፖራ መለስ ካብ ሃገረ እስራኤል ምዝርከቡ ቤት ጽባቀ ደቅት ተባዕትዮ ሰባውያን खाሎት ቅዱሳትን ንውጋት ተጋደልቲ እንግዶት ምሳሕ ገይሮም በላይ ሽፈራው ዋዲዱ ወሎ ኢያሱ በርሀ ከምሰብ ቀርቦ بمخنيات بعال تنساي ملس تبهال دياسبورا كاب هاجر إسرائيل مس بيت صباقة دك تبعتيو سباويانن كالوت قدسات وجناتن استرخب جنزب نوجع تجادلتي انجدوت مساح تجيرو بقدسات وجنات تجبر لهم انجدوت مساح بعال تنساي كم هاجرون كحلفوا عدل سلاز فترة لهم وجع تجادلتي يمسجنهم. عزيز قداي زياد حواويرهم نكلاتهم كبرن مسجانا لنا ملتيهم. كم زينا تأكينا نوعل أمريكنا أوش تكونهم زتحاولكم كلهم بالربي كبرت يحاولنا نقعها أبصحنا بعد تنسأك وليدلي يخونن بر اتوم وقع تجادلتي جبوء كنكنن حكمنا ودقافن بزي مركبهم مسقو سلوم عبك أنزا سجا بمهلاهم حكمنا كرخبو زملكته خلو بتخرط كسر حلو يحطو أنا بزي مساهم دمي قبزي وكوع الدس ولا قوات لني جن وشتاي بتعم عوي زربش سمعت لني سمعي السون تأيو أنا أبزاول الشرزي أخوينا ناوزي أكمل بغي علقو بي هوسبيتالات بخودم دكيسهم كساقص زي خلو كم زي عيلة شاب بروح معاتي ليوم مثلا بسان 20 حسان 30 حسان 100 شح كحكم للسراويت أداو تتعميمن أجارو تتعميمن تعرفنا الله لكع كما يجي لخبير كودات ناي نرف للواقع عامتات بالوسط قطري ناي ملحان عدلو استحاتي زيتات بصرف ترسعنا إنا نمتعنا نرسع الملختي على بس إحنا يوم حكم الناس مزحات اللونا خميدي أبوون أديون تفانا قلت خوينا ماركين دا كم أون ناي معرب ولا ناي إيروب زاران بس هذا قاليو عدوم إيش أبيع أتيوس أدوون أبوهم ناو خوينهم جنا أبزو خوين ووقع دكي سوزو عرسب لنا سوزي جنا ناتقن زي زوعل تنا يشاهز بحالا نفلت أينا معاز كم زمسا نغص أرك أنزا أقاس أي أخران حالي حما غزرائي سب إزاز كم زي يدل نحيلو حقازي بزحي سلازي نحساب ترحي وزرلي እቲ ሓገዝ ብምትሕባር ኣይተመለስ ካብ ሃገረ እስራኤል ቤተ ጽባቐ ደቂ ተባዕትዮ ሰባውያን ሜሪ ኮስሞቲክስ ፍረ ዲኮርን ቴሌቪዥን ትግራይ ዝተገበረ እንግዶት ምሳሕ ከመ ዝኾነ ዝገለጸት ኣተሓባባሪት እቲ ድጋፍ ትርሓስ ወልዳይ ውጋኣት ተጋደልቲ ኣብ ምክንኻን ድኽመት ይርአ ብምህላው ዝርአ ዘሎ ስቃይ ተጋደልቲ ኣብ ምፍታሕ ኩሉ ሓገዙ ክገብር ይግባእ ትብል ሰበብ ካሊእ እዩ ዘሎ በቃ ኣሕዋትና ደቅና ረሲዕና ኢና ክብል የዝፎት ምክንያቱ እንታይ ይኹኑ ሳቶም نحنا نخنبرك يوم واقع خفيلهم لنا نحنا سدويلنا نخنكيرس هيوتهم يم هيومنا بمرحاني تقاس السقايس بزحاتهم اتهم زلو تعالشوا ولا بقله سبدي بقلدي مرحاني قبوك حكمنا نخوسدو بخلت اقروم استطاولهم نخخدو حواتنا يزدلي بعال تنساي خلت شيعة شوعة متمرت بسلام نكحلف من محدار كتما مغلة مس بوليسن خالوت مدرك تأكلاتن استوادة دسر حتى كم سرح قليس ومن بارو يذكريو أبزو قداي ملكيتو أكبر بعال تنساي بمداي سأتها مبريك كهبنا قاشا عدي من لنا قاشانا مكتل عزازي حلافي مكل خال جبن بيت صحفة بوليس كتما مغلة كوماندر أبرهايو كوماندر تتوردايو قاعد أحد مزحها قاعد أحد مزحها بحفشة مدلواتون وزيتون تاي مسل استبون جمر
صبق بعل فاسيكا مدلوات كما جمر حزنا أكشن بلان وزيوه مسألاتنا مسمزاركت أكلاتن مسخلوت حاهرنا كتما مقالة محضر بزاقجيو تلموز إيوه نتسرح مسمكم شنو بنت أساسيرنا مدلوات غيرنا هنا دهرز مدلوات صبق مدلوي مغنياتو حفرة السباسات فسرح كنسرح مدلوات غيرنا حفرة السرح ساتفنا دما سريحنا هنا الحراب زنورة أوز بعال زي كاوتو حلفوا بعالات تاينات ندلتلنا حدا مثل حلفوا بعالات نورنا دغمتات بمقرام نورنا تنكارتات بمدقارينا وتتلمنا وصينا يو حلفوا نايشن دا بعال ناي مسكر بعال نجوم بزح يراح لفنا او نور دغمتات بمقرام او نور تنكارات ما بمتنخار تتلم كوص مس كاف تحت شكا على محاورنا كاف زوا شكا قطنا نيو تناي بوليس حيلين ناي صتا كالن مدارت اكلن سنا شراوتين تدالنا هنا دهرز دما تاي كون تناي بعال حرس سبات فسرح سرحنا صبو وصتينا رخينا ابزي تاينا رخينا كاو حلفوا تفصم جبن بضاعه وحدي ناينا جمجينا بانا وغن حرسب كار غمغمه تهونه تفيدباك حرسب يكركب غبو غنا حنا مس ريبورتنا تاسيرنا صبو بعل حليفين انين وحدات ناي سرقوت مثلا يرد ساتنا موز صرو عيدين انسسا يام كاو خزي حلف له صبو رخمنا كفل كتما حدنت حد باجاج سافتي باجاج بقع مستسو ايطافيوم بوليس تايسم غيرو كاو حد ابنت بدت حرص الحراب استاينا غيرنا مسناي باجاج يكون ترادنا مسمدار ترانسبورت باجاج الحرسه استاميرن كسر حايق بالفيل او تترمنا كاتيتنا تباجاجون تنحرسب غلغالوت كبا تمسكفر من الحرسه استنيو ناي بوليس انتن وفارت غيرون ابورت مسكن كسرها ابزي صبو صراحه يتسرح تباجاجون حق جبنا تحبرتسب مداركت اكلات زي تامينا بفلاي كتما مقلم محدار كاو كفر كتما جميرو اشكاع تحت نيوم حورو ازرا صطا دلو غيرو تمالاتون بتاول امت بدنب غيرون كبروا بدنب يسرحهم كسالت الخل صراحتي امال يهونا ياو للينا مس ماتريال مسكليت اساسره صبو اول امت حليفنا اينا هنا حنا بناينا بريبورتنا مسرت غبن تقنس غبنيو لحشيو وحدات غبني نيرولن كفتما تغرد الواحد عين زين دما وديا ما وصروا على اين ناي بقع سرقوت اغاطم نيرو وديا تحجو اد فيديو حد يغاطمنا ني سرقوت خلات وحدات نغرات لحشينا اينا غنا حنا بريبورتنا مسرت غيرنا ስለዚህ አፍቲ ለጋጠመ ገበንን ልተወሰደ ስጉምትን ካብዚ ተፈለየ ነገር እንደሌለን አፍቲ ቀጻል ሕቶትና እትሞ ካብዚ ታይነት ትምርቲ ተረኺቡ በመዳይ ጸጥታ اتوانا حبرتسب لا ستفسرح سريح حد سرح مخاني الحبرتسب دحر ما غير قاد دحر تلمخال الحبرتسب فليتقا تصرح سرح العراف فليتقا حبرتسب قلنا دحر وقينغا خز كتما مقالو كمسغن غبو حزبي مغنياتو سخات تسلفت الله على وكسرح الى تدالت الله ددو الى كتما مقاله او تقوم ماو او نورته محلاو او دقوم غير ما ሃይማኖት በዓልዩት ሃይማኖት በዝቦክ حلف ህዝብ ከተማ መቀለን ከተማ ምሕዳርን ተናጸጥ ኃይሉን ጠንኪሩ ኣብዚ ናይ ምትሕባሪና ሰሪሕና ሓና ሰራሕና ይስራሕ ምትሕባሪ ተዋና በዓል ዋና ህዝብ በዓል ዋና ገይርካ ትሰርሕ ተለኻ ውጽታ መስራሕ ምትሰርሕ ትረዲና ኢና ኣብዚ ማለት እዩ ዓብይ ካብዚ ወሰናይ ትምርቲ ህዝብ ለሳተፈ ስራሕ ትሰርሕ ተለኻ ተናጸጥ ኃይሉን ባትሓባርነት ሙሉእ ሕራዳ ተደለውነት አልይዎ ጽቡቅ ስራሕ ስራሕ ምዃኑ ካብዚ ወሲድና እዩ ንሕሮ ድማ ካብ ለሓለፈ ድኽመት ለሓለፈ ጥንካሬ ክልቶም ገምጊምካ ድሕራእቲኻ ነቲ ቀጻል እንዮ ከዝውን ዞም መፁ ቀጻልታት ዋላ ከዝና ይሰሙ ተዳሊና ያልኡ ማለት እዩ ታውል ዓመት ገና ይሽካዕ ድንዮ ብዙውን ሰባላትና ተራዳሊና ተአባሉን ወነ ብድንዮ በዓል ወና እንደተሰሚዕዎ ክሰርሕ ዳር ሓላፍነት ይኻዮ ተሰርሕ አባል ንየና አህና ናይ ምትሕባርን ትዘዋን ከተማ ምሕዳርን ናይ ምትሕባርን ናይ አተሓባርነትን ተዝቢ ሓላፍነት ሕሪብኻ ትስራሕ ምዃኑ ኣሚርና ለሓለፈ እዩ ንሕሮ ድማ ዝገበን ክቅንስን ንስጋኣት ዝኾነ ገበን ያጋጠመን ናይ ስጋኣት ክኾን እንብሎ ቀሊል ገበን ተለመደ ገበን ተደኾነ ነቲ ሕብረተሰብ ስጋኣት ከተማ መቐለ ስጋኣት ክኾን ገበን ያጋጠመን ናይ ምስ ሰራዊትን ምስ ካሊእን ጥምር ኮሚቴ ዝበሃል ሓቢሩ ምስ ከተማ ምሕዳር ተረዳድዩ ብትሰርሕ ስራሕ ውፅአታዊ ስራሕ ሰሪሕና ኢና ልብል ብዝኾነ ግን እቲ ሕብረተሰብ ባዕሉ ወገልፀ ይኽእል ይሓና ካብቲ ሪፖርተር ንግትሕበ ይብለጥ ኣብቲ ሕብረተሰብ ክርከብ ይኽእል እዩ ማለት እዩ يغنيلك كوماندر دعمي مسجد سنة أنا بني أغنيلي نافتي زغطل زينا أمتن سجر كوين ليا تيك توك بيتساب استبهالت تولاديت تجراي بعال تنساي مخنات مقبار كاب استفلالي والكسبات زتاها خبتو جنزباوي حجز أب وردا إسراع عدو جرات نزل كابوت قمات صدرا سوات أكفافي لام حجز تجبر لهم صدرا سوات بوجنهم بمسجان كابتي زلوم خلو مداوي أجام كوتو زلاق مفتحي حتى تلوم اتحجز بتكال جبار سناي رأس دبر تكاس تبهال استخفاف له خوينو كوين ليا تيك توك بيتسب كابست فلالي والكسبات تأكب كم زخنة تحبيرهم أبتوردا نزركبو 33 صدرات قمات
ንሕድሕዶም 3000 ብር ብሓፈሻ 9000 ብር በዓል ትንሳኤ ምኽንያት ብምግባር ከም ዝተወሃበ ነቲ ሓገዝ ዝረከቡ ኣተሓባሪ ፕሮጀክት ትካል ገባር ሰናይ ርእሰ ደብረ ተካ ኣይተ ሽሻይ ብርሃ ሓቢሮም ኣተሓባሪት ዘፈር ተረባሕነት ወረዳ ዒስራ ዓዲ ወጀራት ወይዘሮ ለተብርሃን ሓድሽ ከም ተጋሩ ናይ ምትሕግጋዝ ባህልና ብምዕባይ ካብ ጸገም ክንወጽእ ይግባእ ኢለን ሃይለ ስላሴ ገብረ ሚካኤል ከም ጸብጸቦ በዓል ትንሳኤ ምኽንያት ብምግባር ኣብ ከተማ ማይጨው ዝርከቡ ተሃነጽቲ ሕጊ በሊቀ ጳጳስ ዘዋደው ትግራይ ብፁዕ አቡነ ሊባኖስ እንግዶት መሳሕት ተገይርሎም ትንሳኤ ናይ ድሕነት ምትሕላይን ምትሕጋዝን መዓልቲ ብምዃኑ ተሃነጽቲ ናብ ማሕበረሰቦም እንትጽምበሩ ንስድሮኦም ኢሉውን ማሕበረሰቦም ንክክሕሱ ዝዓለመ እንግዶት ምዃኑ ብፁዕ አቡነ ሊባኖስ አብሪሆም አተሓባሪ አገልግሎት ምኽርን ተሃድሶ ህንጸትን ማእኸል ቤት ህንጸት ማይጨው ዋና ኢንስፔክተር ጥዑማይ ሓጎስ በሃገረ ስብከት ዞባ ደቡብን ህዝባ ደብረ ፀሐይ ቅድስት ማርያም ቤተክርስቲያንን ተሃነጽቲ ሕጊ በይኖም ከይሕልፉ ብምሕሳብ ዝተገበረ እንግዶት አመስጊኖም ተሃነጽቲ ሕጊ እቲ ማእኸል ወገኖም ብፁዕ አቡነ ሊባኖስ በዓል ትንሳኤ ምስኦም ምሕላፎምን ናይ አቦ ማዕዳ መሃቦምን ብምስጋን ህንጸቶም ምስ ወድኡ ማሕበረሰብ ንክክሕሱ ዘላዓል ምዃኑ ሓቢሮም ከም ጸብጻብ አስናቀ መሐመድ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ መምላስ ተመዛበልቲ ቀዳምነት ሂቡ ክሰርሕ ተጽቢት ከም ዝገብሩ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ገሊጾም ኢየሩሳሌም ገብረመድህን ዝርዝር ኣለዋ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ንተኸተልቲ እምነት ክርስትና ንበዓል ትንሳኤ ኣብ ዘሕልፍዎ መልእኽቲ ተመዛበልቲ ኣብ ዘለዎን ተጸኒሖም ዝኸፈ ህዝባዊ ህልቂት ክፍጠር ስለ ዝኽእል ክምለሱ ዝኽእሉ ንምምላስ ዝጸንሑውን ውሕስኖም ተሓልዩ ክኸርሙ ክንሰርሕ ኢና ምባሎም ይፍለጥ ኣብዚ ጉዳይ ኣመልኪትና ዘዘራርብናዮም ኣብ ከተማ መቐለ ሰብዓ ካሬ ተዓቂቦም ዝርከቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ካብ ቃል ብዘለለ ተጀሚሮም ዘይተመልኡ ምምላስ ተመዛበልቲ ቀዳምነት ሂቡ ክሰርሓሉ ትጽቢት ከም ዝገብሩ ይገልጹም ወዲ ወረደ ምስና ኢትዮጵያ መንግስት ኮይኑ ብደንቢ ብናህና ጸጥታ ጊሩ ብናህና ጸጥታ ጊሩ ናብ ሕመራ ክመልሰና ካብ ህዝቢ ትግራይ ንወዲ ወረደ እዚኣ ንጽበዮ ሕዚ ዘለዎ ጊዜያዊ ምምሕዳር እንታይ ክጽበ ቀንደን ዕማሙ ክኸውን ዘለዎ ኢለ ጽበ ናይ ምዕራብ ህዝቢ ዘሎ ጸገም ተረዲኡ ምስ መንግስቲ ፌደራል ኮይኖም ብሓደ ጸገም ፈቲሖም እቲ ዘሎ ጸገም ናይቲ ህዝቢ ብደንቢ ሪኦም ናብ መርበቱ ክምልስዎ ዛቕጥ ክገብሩ እየ ዝጽበ ከምቲ ናይ ዓሚ ናይ ንጸለምትና ናይ ራያ ዝተመለሰ ዘይኮነስ ድሕንነቱ ብዝተሓለወሉ መንገዲ በቃ ኣብ ዘሎ ናይ ጸጥታ ኩነታት ተረጋጊዩ ኣብ ዘሎ ናይ ቦምባን ካልኦት ነተክቱን ዝበሃሉ ኣብ ሕርሻ ይኹን ኣብ መኖርያ ይኹን ኩናት ዝተኻየደሉ ቦታ ስለ ዝኾነ ድሕንነቱ ብዝተሓለወ ተመሊሱስ ገልጣዕታ ዘይብለሉ መንገዲ ንክምለስ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ክሰርሕ እየ ዝላዎ بقلطف نامربتنا بزي مملاسنا قداي موتن سقاين نخون لنا زبالو زمو كانت كلو زملكتو أكل أم مملاس تمزابلتيت أما تجيرو كسرح يقبايلهم هزيهون شماغليهون عبيهون منسيهون كله بزعبا نايدي تفانق علي حاسير جزيه كيدو أفريو زربحلو من جدي أبزا خرمت زياس عدو كيدو كفري بقى أي تثبيتنا قبل حلفت كفتاتهم هيرجن اللي كاخلو زودي تفناقل اللي هذبي سكا حزي فرق لهم تعشم اللي غير له الذي لدحن من قدقن نكهبنا قاو تسوان لا جبرنا كنصنحنا أكيد سراح تلال سبيل محبرسة معرب تجري مسجنا زر أبو وجنو تمزابالين حمشة جزء أبكين داك حلفاي جبا عند حرم بال تلال سبيل محبرسة معرب تجري أم مملاس تمزابلتي مس جزء من محدار تجري تواري دك سرح مخانو يحبرون تهزبي كاب عمتنا عمت نا حلقة ياو ناتبتنا زل محبرسة بينا سلزي بتخرط سرح له كعودما مسوعة قال زي كنا عبز حجي حمشة كرمتي خنكرمو لزين خيل كنا تعطي زل مالتي سلزي عبز عمزي ياو هزبنا نافتا جزانا خيدنا نمربتنا نملسول من قدي كم ما تشاچوك خيل له كحجز كم سلالون كم تكال كحجز قبوم نقرات اليوم ياو كن حجز لنا خيل عدلاتون سلزله
نحنا ون أوجون نخينا كله كجبر زجبوا نجار هزونا نمر بس كازملس قال سنا أو أبرتعنا خن قال سنا ندل مالتي قدوسات دياسبورا أب كتما عدوان كبابيون نزركبوت قومات وجنات لعلي حموش سميت شحبر نمو علي عامة بعل دقف جيروم أمريكا نبارنتن ويزور إلسابيت أمباي مس بعل جزان مستر ريك أب كتما عدوان زركبو 7 شعاتن قومات وجنات لعلي خلته 230 شحبر بحاجز هيوم اتوم قدسات وجنات بمخنيات بعل تنساي اب طابيا دبرتشي اب تحت من نبابرون زركب وجنات ننفس وكفهم 3 شحبر دقفت جيروم توكالي اتوم قدسات دياسبورا ايت ابرها جبيو ازوم فتو تعدو من حزب ومن قدم كبل تمثال حاجز ناغبرو كم زمصون حزز تجبره حاجزون مقصلتو كم زخنه غليصوم حلافيت زفر تطقامنت محبره ጉዳይ ከተማ አድዋ ሲስተር ሐዳስ ተخلو ተገይሩ ዘሎ ደገፍ ኣብ ትሕት መነባብሮን ዝርከቡ ወገናት ደገፍ ከም ዝተገበረን ካልኦት ዓቅም ዘለዎም ወገናቱን ኣሰርዞም ቅዱሳት ክስዕቡ ይግባእ ኢለን بتماساسال زينا اب أستراليا تنبر أتران تادس اب كتما عدوا نزركبو استጸገሙ ወገናት ልዕሊ 290 شحبر حجزام اتا قدست وገን ነዚ ሓገዝ ዘውፈት ብምኽንያት በዓል ትንሳኤ ን293 ወገናት ከም ዝተዋሃበ ኣተሓበር ተተሓገዝ ገሊጾም ከም ጸብጻብ ፍስሐ መዝገበም حبرت وانجيلاويان أبيات كريستيانات كتما مقلة بمخنيات بعال تنسائي قويتا مدحيت يسوس كريستوس بمسارة هايمانتا وسرعات أخبيرهم كابتي هايمانتا وسرعات بتوساخي نستفل على حسرة دم زلوم وغنات زوعل لقس دم أكايدهم نزيتكا نتاب دم نزيتكا كبور هيوة دك سبات نمدحان نفس وكف حبرت سب سناي تكبار لقس دم كفتسم كم زقبا دما اتهم دم زلقس وغنات أغنزيبهم بعال تنسائي انتنا خبر دما كابتا زرخبنايا نعاق مدكاماتات وغناتن ندايانن بمكفال كنبعو لي قبائلهم مرهاوي تسفاي كم صبصبهم هندي أبب بسلسة دقيقة بحدقة مكينة حدا سب زموتلا أزيا حدقنيا حجر مخانات جليسهم هندي أب عالم ن أمريكا سعيبام خاليتي زعابي مسارة لمعات رجعتها زلوا هاجر انتخونت أب عالم زل علامة أن حدقات ترافيك كم زلوان بسلسة دقائق بحدقة ترافيك حدث بزموتلا أزيا حدقنيا هاجر مخانا BBC سبسيهم أب عسران سلستن أب حدا عمت طرح لعلي حدميتن 7 شح سبات بحدقة ترافيك هوتهم كم سانون بمأخلاي أم معلتاوي 474 سبات أب 3 دقائق دما حدث كم زموت تسأبس أب ملاقيتهم أب تهاجر لعل 480 شح حدقات كم استمزجبون لعل 170 شح سبات كم زموتون أمايت أبز عمت بحدقة كم زموتو سبات توم 10 شح حصانات مخانم سبس BBC ملاقت حقتات ترافيك كي تختل خام زوار لعل قدات كم زبس حون اتي حدش مصنعتي تنقي حدقات أملاقيتو كم سبس BBC ويانت بزنه كم زواددو ኣብ ትግራይ ብዝተኻየደ ኩናትን ተዛመድቲ ዝኾኑ ምኽንያታትን ብሄረሰብ ኩናማ ካብ ግዜ ናብ ግዜ ቁጥሩ እናተመናመነ ይኸይድ ከም ዘሎ ኣብቲ ብሄረሰብ ዘይፍለጥ ዝነበረ ስደት ሕዚ ብሰፊሕ ይረአ ከም ዘሎን ኣባላት እቲ ብሄረሰብ ሓቢሮም ወረዳ ላዕለያ ዲያቦውን ኣካይደዮ ብዝበሎ ዳህሳስ ቅድሚ 2013 ዓመተ ምህረት ካብ ዝነበረ ቁጥሪ እቲ ብሄር ሕዚ ብሓደ ሚእታዊ ከም ዝነከየ ፍሊጡ ተስፋዝጊ ዓስበይ ዝርዝር ኣለዎ ካብ ከተማ ሸራሮ ንኣንፈት ሰሜን ምዕራብ ኣስታት 7 ኪሎሜትር ተጓዒስካ ለምለም እትበሃል ጣብያ ትረክብ እዛ ጣብያ ብሄረሰብ ኩናማ ካብ ዝነብሩለን ጣብያታት ወረዳ ታሕቲ ዲያቦ ሓንቲ እያ ብሄረሰብ ኩናማ ዋላ እኳ ብቁፅሪ ውሕድ እንተኾነ ንመንነቱን ሃልዋቱን ክብል ግን ልዕሊ ቁፅሩ ዝተጋደለን መስዋዕቲ ዝኸፈለን ህዝቢ ምዃኑ እዩ ታሪክ ቃልሲ ህዝቢ ትግራይ ዝምስክር ብሄረሰብ ኩናማ ኣብ ዶባት ኤርትራ ዝነብር ህዝቢ ምስ ምዃኑ ድማ ኩሉ ሻብ ስግኣትን መስዋዕትን ዘይፍለዮ ኣዝዩ ዝተሃሰየን ማሕበረ ቁጠባዊ ቅልውላዋት ክህልዎ ኩነታት ኣገዲዶሞ እዮም እቲ ብሄረ
ብሔረሰብ ብዝኸፈሎ መስዋዕት መጠን እውን ተጠቀምቲ ኣይኮነን ይብሉ ቴሌቪዥን ትግራይ ዘዘራርቦም አባላት እቲ ብሔረሰብ ብሱር መንግስትናስ ከም ዝገርልና እዩ ተቃልስና ዝፍራት ተምጪና እንተለና በቃ ከም ዝገሩ ይሕጉስና እዩ ተሓጉስና ዝዋዕልና ለኩነታት ያለን ወለድና ሞት ካፍቶም ወጻኢ ዘርሃቦም ኮንጎረም ሓግዘምና ቆቆሮ ኮንጎረም መረቅና ገድፍና ነበር መንግስትስ እዚ አያና ደቆም አደ ተጋዳለቲአ ዓባዮም ወለዲኦም እዚ ናቶም ቆልዑ ሕግዝ ኮነው ዝሉ ንዓና ዝሕግዘና መንግስቲ ይረኸብና ካብ ጄኖሳይዳዊ ኩናት ናብዚ ኳንተሪና ቁጽሪ ብሔረሰብ ኩናማ ብዝተፈላለየ መልክዑ ካብ ዝነበሮ በዝሒ ናነከ ይኸይድ ከም ዘለውን እዮም እቶም አባላት ዝሕብሩ ብኩናት ዝጠፍኡ ከይኣኽለና ድማ በቃ ከም እንደገና ሰአን ዝብላዕ ሰአን ስተ ክንረክብና እንዳወሉ ዝጠፍኡና ዘለው ቆለወ ብጣዕሚ አሸጋሪ ስለ ዝኾነ እንታይና ክንገብር በቃ ናብ ስደት ጥራሕ ክጠፍኡ ዝሓስብ ዘሎ ይጠፍኡ ዘሎ ድማ መፅኦም ስራሕ ምሳአኑ ይዋ እንታይ ኣለና ለአኹን ሰርሕ እቲ መንግስቲ ሓደ ስራሕ ከይተሓዘና የለን እዚ አንታና ኢሎም ናብ ስደት ጀምሩ እኮ ሕጂ እምበር ስደት ዝበሃል ኣይንፈልጥና ግን ሎሚ ስደት ጀምሩ ናይ ብሔረሰብ ኩናማ ምምሕዳር ወረዳ ላዕለያ ዲያቦ እውን እንትኾነ ጌረዮ ኣብ ዝበሎ ዳህሳሳዊ መጽናዕቲ ኣብ ወረዳ ላዕለያ ዲያቦ ዝርከቡ ብሔረሰብ ኩናማ ካብቲ ቅድሚ 2013 ዓ.ም ዝነበሩ ቁጽሪ ብሓደ ሚእታዊ ከም ዝነከዩ ኣመሓዳሪት ወረዳ ኣይተ ገብረ ህይወት ኪዱ ዝሕብሩ ብቐጥታ ብመድፍዕ ወይ ብጥይት ናይ ጸላእትና ተቐቲሎም ህይወቶም ዝሓለፉ ጥራሕ ወሲድካ ከም ብሔር ቅድሚ ኩነታት ካብ ዝነበረ ቅድሚ ወራር ካብ ዝነበረ በዝሒ ቁጽሮም 1% ዝኣክል ቀንዲሱ እዚ ኣብ ከባቢና ኣብ ወረዳ ታሕተያ ዲያቦ ጥራሕ ዝርከቡ ብሔረሰብ ኩናማ ዝገበርና የዳህሳስ እምበር ኣብ ዓዲ ጎሹ ዘለው ሓዊስካ ክጽናዕ ከሎ ማለት መሰረታዊ ለውጢ ከምጽእ ይኽእል እዩ ባምባ ኪዳነ ማርያም ካሳን ወይዘሮ አመተ ደማን ኣብቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተኻየደ ጄኖሳይዳዊ ኩናት ደቆም ዘሰውኡ ስድራ ስዋኣት እዮም ኣብቲ ብሔረሰብ ኣጋጢሙ ዘሎ ማሕበረ ቁጠባዊ ቅልውላው ድማ ብዝኸፍአ መልክዑ ኣብቶም ስድራ ስዋኣት በሰልኡ ሓያል ምዃኑ እዮም ዘዛረቡ ስድራ ስዋኣት ተባሂሉ ኣብቲ ናይ ጥቕማ ጥቕሚ ምናልባት ተወሰነ መርኣያ ቁርብ ተጀሚሩ እዚ ማለት እንታይ ማለት እዩ እዚ ስልካ ናይ ቆልዓ ካብ ገዛ ከተማ ከተለኻ خري ملخ انصالك الك تعشوا كم عانيت يكون يسمعنا معشوي بر عصقابي ايكون ثلاث رسي 4 رسي مسودق حواتي حمشتهم تسويهم كلهم عليه تمارسن يجي ولا تسوي امر من تحقرنا متعدنا للتسوس تمنجستي جلس الى راينا اليوم قد سوات يوم اليوم كم يعملوا اي بلنا اي لينا بقى بسرو درمنا بهرسب كناما تي شغور زلو قدمنت كحرسلهم يبحالمو ابتان كان حبان قهون تلو بسرو بتخكل اي تخايده بتخكل اي تحرسلون زاغلنا وناتي انرا من محرسا بز زلو بز ناي مدابنا نرنا كما يحاديرو من يحرسا تحرسم جنوارو عبد ولدنا صوم كحاضر እንዳበሉ ዝሽቅሉ ዝነበሩ ከይደም ኩሎም ተሰውዮ ቅድሚ ሕዚ ትልቅሱ ዝነበርኩም ገዛውቲ ተፈራሪሱ እዚ ኣነሩ ታህድመ ኣነራ ንሰላማ መጽና ኢና ገፍሕ ገዛ ይነሩ ኢና ነበርና በቃ ምሰወደቀ መን ይሰርሐያ ኩሉ ማይ ኣው ጀፍናና እና ትገዛ ትርእላ ኣመሓዳር ላዕለያ ዲያቦ ኣይተ ገብረ ህይወት ኪዱውን እቲ ብሓፈሻ ብሔረሰብ ኩናማ ብፍላይ ድማ ኣብ ስድራ ስዋኣት ኣጋጢሙ ዘሎ ማሕበረ ቁጠባዊ ቅልውላውን ምፍታሕ ዝተገበረ ምንቅስቃስ ከም ወረዳ ድኹም ይብሉ ኣይሰጋገርና የንጸኒሕና ካብ ድኽነት ኣይተናገፈን ጸኒሑ ተንጀሚርዎን ዝነበራ ጥሪቱን ሃፍተ ገነቱን ሙልሕዝ ዓንየን እየን ኣብ ከቢድ ድኽነትን ጥሜትን እዩ ዘሎ ስለዚ ትካላዊ ዝኾነ መፍትሒ እዩ ዘልዮ ዘይተሓረሰ መሬት ከም ዘለዎም ትኽክል እዩ ታይቱ ምኽንያቱ ንዝብል ሓደ ከም ታንተ ዝወልኩም ምስ ጥሜታት ኣሳሲረ ዝገለጽኮ ቅድሞ ወራር ወኒኖሞም ዝነበሩ ጥሪታት ኣውዑር ኣፍቲ እንስሳ ኣግማል ወሪረን እየን ናብ ዜሮ ለበል ተመሊሶም እዮም ስለዚ ንምፍታሕ ምስ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈረን ትግራይ ተኣሳሲርና ሓንቲ ተወሳኺ ትራክተር ብነፃ ክረኽቡ ጌርና ኢና ብኻልኦት ናይ ከምኡ ዝበሉ ትካላት እውን ናይ ነፃ ግልጋሎት ክረኽቡ ዝኽእሉ ኩነታት ፈተነታት ይግበር እዩ ፃዕርታት ይግበር እዩ እስቲል ግን እዚ ብዝፈትሕ መንገዲ ስለ ዘይኮነ እቲ ምንቅስቃስ ዝብል ምርዳእ የሉ እዩ
ቅድሚ ጄኖሳይዳዊ ኩናት ትግራይ ብሄረሰብ ኩናማ ተጠቃሚ ክኸውን ብፍላይ ድማ ኣብ ስራሕቲ ሕርሻ መስኖን ሃፍቲ እንስሳን ተረባሕን ምግባር ካብ 2 ክሳብ 4 ሚልዮን ብር ካብ መንግስቲ ትግራይ ብፍሉይ በጀት ይወሃቦ ከም ዝነበረ ዝሓበሩ ኣመሓዳርታ ወረዳ ኣይተ ገብረ ህይወት ኪዱ ሕዚ ግና እቲ ፍሉይ በጀት ከም ዘየለን እዚ እውን ካልእ ተወሳኺ ፀገም ከም ዝኾነ ይብርሁ ብሄረሰብ ኩናማ በብዓመቱ ካብ 2 ሚልዮን ክሳብ 4 ሚልዮን ቅርሺ ብፍሉይ ነቲ ብሄረሰብ ባዕሉ ዘመሓድሮ ብናይ ባዕሉ ቤት ምኽሪ ብናይ ባዕሉ ማራሓ ብናይ ባዕሉ ተሳትፎ ዘመሓድሮ ካብ 2 ሚልዮን ክሳብ 4 ሚልዮን በጀት ይምጀተሉ ነይሩ እዩ ድሕሪ ስምምዕ ፕሪቶሪያ ከም መሰለ ምንቅስቃስ ቶታሊ ደው ኢሉ ንሕና ከም መራሕቲ እውን ኣብ ዝረኸብናዮ መንግስታውን ውድባውን መድረኻት ዕድል ዝረኸብናዮ ንምልዓል ንፍትን ኢና ማለት ደረጃ መሪሕነት ደረጃ ስለዚ ጭቡጥ ዘእምን መልሲ ክንረክብ ይከኣልና ማለት زين عرفتي بعل وعلتا هاجر نزخنا ججنا حزب تግራይ ድምጽ ኮይንኻ ካብ ምግልጋል ንላዕሊ እንታይ ዘخرع ነገር ኣሎ ዝብል ጽኑዕ እምነት ሒዙ ይቃለስ ዝነበረ ኪነጥበባዊ ሰለሞን ተካልኝ ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ንስተኣወጀ ጽንተታዊ ኩናት ብቁልዕ ብምቋም ኣብ ጎኒ ህዝብ ትግራይ ደው ብምባሉ ብብዙሓት ክብሪ ክወሃቦ ኺሉ እዩ ኪነጥበባዊ ሰለሞን ተካልኝ መሓሪ ሓደ እዋን ኣብ ሰሜን ኣሜሪካ ኣብ ዝተዳለወ መድረኽ ኣነ ንሓቂ ብምስካረይ ኩርዓት ይስምዓኒ ህዝብ ትግራይ ኢሉውን ተጋድልቲ ትግራይ ምእንተ ሃገር ክብሉ ዕድመ ንእስነቶም ኣካሎም ዝገበሩ ደሞም ዘፍሰሱ ተጋድልቲ በታ ሃገር እንተሓስሩ ክብሮም ክቅንጠጥ ብመንነቶም ክህደኑ እናራእኹ ስቕ ክብል ሕልናይ ኣይፈቅደለይን ኣብ ጎኒ ትጅግና ዘፍር ማህፀን ዝተዓደለት ክብሪ ዝግባእ ኣዶ ትግራይ የስለፍ ኢሉ ነይሩ ብዛዕባ ትግራይ ሓቂ ምምስካር ኩርዓት እዩ ዝብል እምነት ዝነበሮ ኣርቲስት ሰለሞን ተካልኝ ጅግና ዝወልድ ማህፀን ዘለዋ ኣዶ ጀጋኑ ክብራ እንትጋሃስ ሃገር ዝፈጠረ ህዝቢ ካብ ምድረገጽ ንምጥፋእ ቅሉዕ ጽንተታዊ ኩናት እንትእወጆ ብዛዕባዚ ውጹዕ ህዝቢ እየ ድምጽ ዝኸውን ብምባል ኣብታ ጸበባ እዋን ብተግባር ድምጽ ህዝቢ ትግራይ መንባሩ ብዙሓት ይዛረቡ ብምኽንያት ሃንደበታዊ ሕልፈት ህይወቱ መልእኽቲ ጽንዓት ይሃብኩም ካብ ዘመሓላለፉ ሓደ ኣቦ ወንበር ውድብ ሕወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል በሃንደበታዊ ሕልፈት ህይወት ኣርቲስት ሰለሞን ተካልኝ ዝተሰምዖም ሓዘን ብስም ውድብ ሕወሓትን ብስሞምን ብምግላጽ ንመላእ ስድራ ቤቱን ኣድነቕቱን ጽንዓት ተመንዮም رئيس ليقان ጳጳሳት ካቶሊካዊት ቤተክርስቲያን ሮማ ፖፕ ፍራንሲስ ኣብ መበል 88 ዕድመኦም ዓሪፎም ናይ ሮማ ጳጳስን ሓላፊ ካቶሊካዊት ቤተክርስቲያንን ዝነበሩ ጳጳስ ፖፕ ፍራንሲስ ኣብ 2013 ርእሰ ሊቃነ ጳጳሳት ሮማ ኮይዶም ተመሪጾም ፍራንሲስ ኣብ ዝሓለፈ ዓመታት ተኸታታሊ ጸገማት ጥዕና ከም ዘጋጠሞምን ኣብ ወርሒ ለካቲትን መጋቢትን ን38 መዓልትታት ኣብ ሆስፒታል ሕሊፎም እቶም ጳጳስ ኣብ በዓል ትንሳኤ ካብ ሆስፒታል ወፂኦም ኣብ ቀጽሪ ቅዱስ ጴጥሮስ ንህዝቢ ሰላምታን ባርኮትን መሃቦም ስካይ ኒውስ ጸብጺቡ ዜና ዕረፍቶም ብካርዲናል ኬቪን ፋረል ብሃገረ ቫቲካን ኣብ ዘውጽዎ መግለጺ ኣፍሊጦም እቶም ካርዲናል ክቡራት ኣሓትን ኣሕዋትን ብዓሚቕ ሓዘን ሞት ቅዱስ ኣቦና ፍራንሲስ ከርድኡ ሎሚ ንግሆ ሰዓት 7:35 ናይ ሮማ ጳጳስ ፍራንሲስ ናብ ዘለኣለማዊ ገዝኦም ተመሊሶም ኢሎም ሓድሽ ርእሰ ሊቃነ ጳጳሳት ኮንክሌቭ ናይ ምምራጽ መስርሕ ብሓፈሻ ድሕሪ ሞት ሓደ ጳጳስ ካብ 15 ክሳብ 20 መዓልታት ከም ዝውድእ ጸብጻብ ስካይ ኒውስ ኣመላኺቱ ወያንተ ብዙነህ ከም ዘዋደደው ወዳታ አርሰ ዜና ከዘኻኽረኩም ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ምምላስ ተመዛበልቲ ቀዳምነት ሂቡ ክሰርሕ ትስቢት ከም ዝገብሩ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ገሊጾም
ብሔረሰብ ኩናማ ካብ ጊዜ ናብ ጊዜ ቁጥሩና ተመናመነ ይኸይድ ከም ዘሎ ተሓቢሩ رئيس ሊቃነ ጳጳሳት ካቶሊካዊት ቤተክርስቲያን ሮማ ፖፕ ፍራንሲስ ኣብ መበል 88 ዕድሞም ዓሪፎም ዜናታትና እዚኦም ነይሮም ሓበሬታና ንሕብረተሰባዊ ለውጢ ሰናይ